Derket. Sebir bike. Alemin ve salatu ala Resulina Muhammedin ve alihi ve ashabi ve etba'i ile yevmiddin. Amma ba'd. التنبيهات والإشارات منطق ابن سينا النهج الرابع في مواد القضايا وجهاتها. Madde wan û cihetê wan. Madde wan yani hemliye ondan sonra muttasile munfasile şartiye muttasile munfasile o cihetê wan kulline cüzine ondan sonra Vallahi behsa nisbetê bezonam. Nisbeta ma'mul û mewdu'ê. Nisbeta wî daruriye, nisbeta wî vücubiye, nisbeta wî mimtene'e, kawê ew ew wan tişta jî bêja. Cihetê wan jî yê bibêj. Ben. Wecihê wan. İşaretü ila mevaddil qadaya madde wan ku çiye hemliye şartiye muttasileye munfasileye madde wan ev e cihetê wan jî yê bêj. لا يخلو المحمول في القضية وما يشبهه. نخل محمول قضية دا محمول خبره. موضوع جي مبتدا. Tamam. وما يشبهه تشتك مشابه بمحموله. Avana ne haline? Ya bir- Benim. نخالي جتيه نخاليكم من أن يكون Kaminen yakune kuye. لا يخلو المحمول في القضية وما يشبهه. Peki, savan kana mucibeten نخلي- salibeten. Savan kana vela kuye. آه، Savan kana. سواء كان موجبة أو سالبة Amine- لا يخلو من أن يكون نسبته إلى الموضوع نسبة ضرورية Hmm. Nisbetun أو zaruriyyün, أو يا غير ضروري. Evet. Nisbetun zaruriyyün. آه، mesela. Benim. يا غير Yani. ذهب الفاضل الشارح إلى أن ما يشبه المحمول في القضية يشبه المحمول قضية شيء هو التالي. Yani, جزاء الشرط. اوكي نخوينه شرحين نخوينه نخوينه ازرام ولا مم. خوري ولا خوري خوري. تمام. وإجاء بين النهج الرابع في مواد القضايا وحصر المواد دياد بيكي شد بي لا يخلو المحمول في القضية وما يشبهه لخالي سواء كانت جتشي سواء كان قضية موجبة أها. قضية موجبة به. أها. الحيوان ناطق تمام. أو سالبة أها. الإنسان ليس بحيوان يا ليس بجماد بحجر. تمام. لا يخلو من أن يكون نسبته إلى الموضوع. تمام. نسبة محمولة ببال موضوع ذا. أها. نسبة ضروري الوجود في نفس الأمر. ماله. نسبة ضروري الوجود يعني إلا جرى صابة. ماله. إلا جرى صابة جو درنا كذا. أري. وكي مثل الحيوان في قولنا الإنسان وحيوان. مهم. إيه ضرورية يعني كي إنسان با حيوان. أري. خدي حياته. أري. هي ضرورية يعني كدر يبنيري لفظ يبنيري حقيقته يبنيري إنسان إك خدي حياته حياته دي إنسانة هذه قضية كي ضرورية موجبية. نعم. أو ليس بحيوان. مهم. مثل الحيوان في قول الإنسان حيوان أو ليس بحيوان. أي ليس بحيوان جاء سالبة. مهم. يعني. سواء كان موجبة نفس أن يكون نسبة إلى الموضوع نسبة ضروري الوجودي أو نسبة ما ليس بضروري. لا وجوده ولا عدمه. بلى. نا هبوناوي ضرورية ونا عدموي، يعني نا نسبتاوي بالموضوع ذا ضرورية ونا كنا نسبتاوي ضرورية. بلى. Örnek ediyor. Hı. El katibu wekî lafzê el katibiyê fî qewlina el insanu katibun ew leyse bi katib. Şimdi ne katibiyeta insanê ne zaruriye û ne de leyse bi katibiyeta wî jî ne zaruriye. Tamam xweş. Her du jî ne zaruriye. Tamam. Ew nisbetu daruriyul edemî. Nisbeta yanî ku ew tiştê ku tu dibêjî newsa ye. Mere kesî newsa be. Eh. Kesî ne ew nawara ye. Wekî çi mes daruriyul edemî mislu el heceru ew hecera fi qewlina el insanu hecer. Ev ya kesîn el insanu hecerun yanlış newsa ye. El insanu leyse bi hacerin. El insanu hacerun di mucibê de el insanu leyse bi hacerin di salîbê de. Ev ya ev ya dewsa ye yanlış ye. Çünkü insan ne hacer. Ve ev nefiya wî jî yanlış ye. Yani kutubê tam leyse bi hacerin rast e ama te eleqedara insan û heceriyetê şevdû jî nîne. فجميع مواد القضايا في هذه من هي هذه مادة واجبة. سيدا نسبة نسبة ضروري العدمي ما بويا يعني نبوناوي مجبورية. شما ليس الإنسان ليس بحجر ضروري العدمية؟ نسبة أو نسبة ضروري العدمي الإنسان حجر أبي النفس ضرورية العدم يعني إلى النهاية نفس الفيديو حجر نوصي أما الإنسان ليس بحجر شما نوصي كيجا؟ من يعني وقت صليبة به. دقيقة. يشير لي أليس أو نسبة الضروري العدم مثل الحجر حجري في قولنا الإنسان حجر ضروري العدم. الإنسان ليس بحجر. أفجي أفجي ضروري العدمية. أب كتبين ليس بحجر أب عدمه الضرورية ضرورية شيء ضرورية يعني yanlış نوسه يعني. نسبة نابت نسبة خبر ده نسبة. يعني نسبة دوي نوسه يعني. Yani selbiki selbavi yanlışiyet şu alakadar evşiyetünna. Yani. Tamam sen. Kerem. فجميع مواد القضايا في هذه مادة واجبة ومادة ممكنة ومادة ممتنعة. مادة واجبة الإنسان حيوان. مادة ممكنة الإنسان كاتب. مادة ممتنعة الإنسان حجر. يعني حجر ليس بحجر أنا هر دوشي عينه. مادة ممتنعة يعني أنت على قدر أو كذا. تمام. يشير إلى الأحوال الثلاثة المسماة بالوجوب الإنسان حيوان والإمكان الإنسان كاتب والامتناع الإنسان حجر وهو ظاهر. ونائب المادة في هذه الأحوال الثلاثة هذه الأحوال الثلاثة التي أظن هذه أحوال تصدق عليها في الإيجاب الإنسان إنسان حيوان والسلب الإنسان ليس بحيوان. تصدق عليها في الإيجاب والسلب هذه الثلاثة لو صرح بها اگر به تصریح کردن به يعني یک واجبه یک امکانه یک ممنوعیه. ونعني بالمادة مثلا الحالة التي للحيوان بالنسبة إلى الإنسان في نفس الأمر التي يصدق عليها لفظ الوجوب. نقول الإنسان حيوان. لا هو وياك tam açık kirhan. Dikkat bikirin فيها. بمادة بالمادة هذه الأحوال الثلاثة. الحالة التي هي للحيوان بالنسبة إلى الإنسان في نفس الأمر شوايا التي يصدق عليها لفظ الوجوب سواء تقول الإنسان حيوان هذه اللفظ وجوبية أو تقول الإنسان ليس بحيوان هذه يجي اللفظ واجب كنوصل فإننا نعلم يقينا أن تلك النسبة لا تتغير بهذا الإيجابي والسلبي. يك إجابة راسته الإنسان حيوان والسلبي داجي نفسه. نفسه. وهي التي يعبر عنها بالوجوب في الحالتين لو صرحنا بها. اگر ام تصريح بكن ام هكذا بين وجوب يعني يكجي هبونا بوناوي واجبية راسته يكجي نبوناوي راسته. سلباوي راسته. سلباوي واجبية يعني الإنسان ليس بحجر هي سلباوي راسته يعني الإنسان ليس بحيوان سلباوي راسته ضرورية يعني. تمام. النوار خوري سيدا؟ أم جتنا خوري. إشارة. ذلك إشارة إلى جهة القضايا. إشارة بل جهة قضايا واجبة ممتنعة ممكنة. والفرق بين المطلقة والضرورية. فرق بين المطلقة والضرورية. مطلقة خيسس ضروري إلى كروسابة. كل قضية فهي إما مطلقة عامة الإطلاق. تمام هر قضية يا مطلقة يعني إطلاقها عامة. إطلاقها عامة وهي التي يبين فيها حكم من غير بيان ضرورته أو دوامه أو غير ذلك. تمام. İşte mutlaka ki jane. Madde itlaqı ev vaku te beyan kirne te da hükmeki be beyana zaruriyeta wî ya be beyana devama wî hükmî ya ne devam kirina wî. Devama wî min hinin min kevni hine min el ahyani zaman ki zamana ya ew ala sebil imkani tiştekî wisa mutlaqiyet yani tişkî te da nexwani tişkî te tune. Ya min ki şerhî da jî bibêjin ji bo bê fam kirinê. الإطلاق في القضية يقابل التوجيه. مقابل توجيه يعني اكو توجهوي وجهوي يا مقيد بقيدك يا إجاب مطلقية قيدوي تنية. تقابل العدم والملكة فكي مقابلتها هبون تنبوني. وقد يعد المطلقة في الموجهات كما يعد السالبة في الحمليات. تي حساب كرن مطلقة موجهات دا وكي سالبة حمليات دا سايوي هي. فالمطلق هي التي يبين فيها حكم إيجابي أو سلبي فقط من غير بيان شيء آخر بتشتكي من الضرورتين أو دوامين أو ما يقابل. مطلق دمكي أبانا ضروريتوي دواموي ويانا دواموي تشتكي واتي لا تني. فالمطلقة هي التي يبين فيها حكم إيجابي يا حكم سلبي فقط من غير بيان آخر أو بيان آخر شيء ضرورات دوام أو ما يقابله ما يقابل ضرورة الدوام. والإمكان يقابل الضرورة. إمكان قرش ضرورة ده. والكون في بعض الأوقات يقابل الدوام. جانا دبا جانا نابت مقابل الدوام أو الدائمي. فإذا اعتبر التوقيت فالقسمة باعتبار الضرورة هي الضرورة الإيجابية. واختاركو بوينا دهنگی اوقاتا دا د مقابل دوام ده. A ku hinkî wexta be a dewamî be dewamî tamamê ewqatê de ye a hinkî wexta ne tamamê ewqatê de ye. فإذا اعتبر التوقيت في فالقسمة باعتبار الضرورة هي الضرورة الإيجابي. فالقسمة إذا اعتبر التوقيت اعتبار وقت بكن فالقسمة باعتبار الضرورة هي الضرورة الإيجابي وضرورة السلبي. لا ضرورتهما ضرورة بعد أوقات هي الضرورة الإيجابية الضرورة السلبي. لا ضرورتهما ضرورة وقت ودوام نعم. وباعتبار الدوام ضرورة باعتبار الدوام ضرورة دوام الإيجابي ودوام السلبي. يا مثلا دوام إيجابي وكي حيوان وإنسانيتي ويا الدوام السلبية وكي إنسان وحجرية. بله ازولان تزاني نقدي نوي شرح صاخلو. تمام. وقوله وإما أن يكون قد يبين فيها شيء من ذلك تشكيتي بيان كرين أما تمام إما ضرورة وإما دوام. دواما من غير ضرورة. بهذا ضرورة دوام نينة يا ضرورة يا دوام. وإما وجود وجودا من غير دوام وغير ضرورة. بله. أو يجي إجا نابه ضروري نابه دوامي. بله. أقول هذه هي الأمور التي يمكن أن يقيد بها القضية. طيب ديت بيت قيد كني ضروري دوام غير ضروري غير دوام. تمام راحت أولو. بله بله. بله. قول والضرورة. والضرورة قد يكون والضرورة قد تكون على الإطلاق. تمام. بقيدة. تمام. كقولنا الله حي. تمام. وقد يكون معلقة ضرورة بشرط. تمام. والشرط إما دوام دوام وجود الذات. مثل قولنا الإنسان بالضرورة جسم. الجسمية دوامه شرطك معلقة. جسمية حتى إنسان دوامه. أرين. الإنسان بالضرورة جسم ناطق. تمام. ولسنا نعني به أن الإنسان لم يزل ولا يزال جسما ناطقا بقصد يوينك. Yani وقتا بیا إنسان جسم ناطقه ama ezella o ebedin evi جسم ناطق به تشکیل satını. بله. Çünkü dimre kömür natıkiyeti derneke derken بله. o lem yezel cinine çünkü sonra da olmaya. فإن هذا كاذب على كل شخص إنساني. لسه تمام إنسانا أبيك كاذب. تبي لم يزل ولا يزال جسم ناطق أبيانك ضروة. بل نعني به أنه ما دام موجود ما دام أنه ما دام موجود الذاتي أنه ما دام موجود الذات إنسان ما دام موجود الذات إنسانا حتى كو ذاتي هبونا وإنسان فهو جسم ناطق. فهو جسم ناطق. وكذا الحال في كل سلب يشبه هذا الإجابة. أو حتى هبوناوي هيبة. يا حتى تنبوناوي تنبون به. تمام. تنبوناوي تنبون. وأما دوام كون الموضوع موصوفا بما وضع معه دوام موضوع موصوف بما يكون داين ديال موضوعي فكي تجي مثل قولنا كل متحرك متغير وليس معناه على الإطلاق هما دائم يعني مطلقة حركية ومطلقة تغير. Wela madame mewcûde zatî û madame mewcûde zatî jî nîne. Yanî madame mewcûde zatî muteherrîkun nîne. Mutegayyirun jî nîne e belê. Madame mewcûde zatî muteherrik û mutegayyirun nîne yanî. Tamam. Heydi em dibere. Bel madame bel madame zatun muteherrîketî. Bel madame zatul muteherrîkî muteherrîken be mutegayyirun e. Belê. Bel madame zatun muteherrîkî muteherrîken be mutegayyir. Tamam. Ve ferqun beyne hâze ve beyne şertil evvelî. Şertê ewel daruret bû. Evî şertê anîka dewam e. Ya ve furriqa seyda ve ferqun kata xeber nanî. Ve furriqa beyne hâze ve beyne şertil evvelî çima ferqek hat çêkirinê? Lienne şertel evvele wudi'a fihi aslu zatî ve huvel insanu. Ve huna wudi'a zatu bi sifetin yelhaqu zatı. Wed'a zatiye bu wasfekî ku lahiqê zatê dibe ku hevel muteherrik. Feynel muteherrike lehu ji insin ra zatun Feynel muteherrike lehu zatun awa bixwîne. Zatun ve cevherun yelhaquhu ennehu zatun ennehu muteherrikun ve gayru muteherrik. فإن المتحرك له ذات وجوهر يلحقه جوهر يلحقه أنه متحرك. فإن المتحرك له ذات وجوهر يلحقه يلحقه به أنه متحرك وغير متحرك. يعني ne daimi ya? Daimi ne? Cana متحرك cana غير متحرك. Yani. وليس الإنسان والسواد كذلك. Yani insan illa müteharrik ve mutegayyirune ya jî mesela siwadeki herhangi bir siwadeki. Müteharrik. وليس الإنسان والسواد إنسان والسواد كذلك. أو jî tişkî ku lahiqî bibe illa ve pê madame benîne. Yani. أو شرط محمول أو وقت معين. نورة. Ev sivat ji insane ra şartekî ku mehmûlê li ser însanê illa gira reş be ya bellî wexta gira reş be nîne. Ew edab ser ku be seyda. وليس الإنسان والسواد كذلك. وليس أو شرط محمول أو وقت معين نينة يعني. إنسان وكيكو الإنسان متحرك الإنسان متحرك نينة السواد وكا الإنسان متحرك نينة. كما أن للكسوف شواش كسوف را كما أن للكسوف كسوف را وقتك معينة هي وقت معين تني أو غير معين كما للنفس. يا غير معينة بكي فإن المتحرك له ذات وجوهر يلحقه أنه متحرك وغير متحرك أنا متحرك أنا غير متحرك. وليس الإنسان والسواد كذلك جوهر إنسان فإن إنسان الجوهر وكي إنسان متحرك يا أو شرط محمول أو وقت معين يعني الإنسان والسواد الإنسان والسواد ويا إنسان شرطك كأبي حمل كنر سر إنسان يا وقتك معين وقت معين كمال الكسوفي أو غير معين كمال النفسي وصنينا. كمال النفسي لا شو؟ بني أو وقت معين أو غير يعني وقتك مثلا أو سواد جنفسي را وقتك غير معين بنينه يعني. بخالم شد بيجا شرحاوي. لما فرغ من بيان الإطلاق وما يقابل الشرع في بيان أقسام الضرورة. Feqessemaha ila daruratin mutlaqatin ve daruratin meşrutatin. Vel mutlaqatu darureta mutlaqa hiye allati yekunu hukmu fiha lem yezhar ve la yezal min gayri istisnai. Huve şartin. Ve innema fussilet daruretu bid-devami likevnihi Min lewazim ya kewna mara. Tamam, hoş. Likevnihi çünkü kewna devami min lewazim ya lewazim darureti. Kema marra. Tamam. ثم قسم المشروطة إلى ما يكون الحكم فيها مشروطا إما مشروط بدوام وجود الذات الموضوع بدوام وجود الذات الموضوع حتى ذات الموضوع موضوعيته يهبة أو حركته يجتشي ويجي أو جهة وإما بدوام وجود صفته التي وصفت وضعت معه. كاتي داني بشرى بأويرة. وإما بدوام كون المحمول محمولا. يعني مثلا أمن قائما أم حملة لسر زيدة دكن أب قائمون قائمة حتى نكو قائم به مثلا. وهذه ثلاثة أبهرسي إما بدوام وجود ذات الموضوع وإما بدوام وجود صفته التي وضع فيه وإما بدوام كون المحمول محمولا. أوانا وهذه الثلاثة هي المشروطة بما يشتمل عليه القضية. أو يا مشروطة بما القضية شاملة شرطة. أو وإما بحسب وقت معين. أو يا واجب يا بحسب وقتك معين وإما بحسب وقت غير معين. وهذان المشروطان. من أوجه زاني شو هو تدي ما جو وقت معين وقت كسوفه وقت غير معين وقت نفسه. بوقت معين وإما بوقت غير معين. تمام. أم وهذان مشروطان بما يخرج عن القضية. بما يكتب مش قضية درد كذنجي وقت غير وقت. فكأنه قال والشرط إما داخل في القضية وإما خارج عنها. والداخل إما متعلق بالموضوع أو متعلق بالمحمول. يا متعلق بموضوع إذا يا محمول إذا يا شرطية. والمتعلق بالمحمول إما ذاته أو صفته الموضوعة معه صفتك براية. والمتعلق بالمحمول واحد. ثم لأنه إما أيضا وصف وليس له ذات. إيه محمول وصف ذات. سبقى أو تحمل كل سر خلقي. لو ليس له ذات تباين ذات الموضوع. وصف ذاتك يكون مباين جو موضوع رابطين. إذا والداخل إذا والخارج إما بحسب وقت بعينه أو لا بعينه. فجميع أقسام الضرورة ستة. شش واحدة مطلقة وخمسة مشروطة. واعتبار هذه الأقسام في جانبي الإيجاب والسلب واحد غير مختلف. نوار اختبار ما أقسام الطرف إيجاب والسلب دا يكن إلا في شروط شرط المحمول. شرط موضعي ده يك شرط محمول ده. فإنك إذا قلت زيد ليس بكاتب ما دام زيد ليس بكاتب ما دام كاتبا لم يصح. حتى كاتبا كان أذيانا صحيح يكتب إن كاتبا ليس بكاتب. بل إنما يصح إذا قلت ما دام ليس بكاتب. يعني زيد ليس بكاتب ما دام ليس بكاتب. وحينئذ يصير فيه السلب جزءا من المحمول. ما ليس بكاتب. فكانت القضية موجبة، قضية تبقى موجبة لا سالبة. شمكي أو كيف غير أو. Qeyd xwe bi mehmûlê ve girt. Û elfazul kitabî zahiretun. Açık in. Vel mewdu'i qed yetearra anil wasfi. Mewdu cana bê wesif tê. Ariyê ji wesfê ye. Yetearra anil wasfi. Kel insanî. Ve qed yuqarînuhu cana wesif pê kel muteherrikî. Vel mehmûl ellezî yuhmelu ew mehmûlek tê hemilkirinê bi şertil wesfî ew mehmûl daruretun. Yehtemîlu en yekûne ew mehmûl daruriyen eyda madame zatu mewcudun. Ve yehtemîlu en la yekûne daruriyen fî ba'di ewqatî. Vel ewelu êk bi darurî be. Daxilun tehtel meşrûtetî bi hesebî zatî. Fela faidete fi iradihi kısmen kısımkî ayrı em bi hesab bikin gerek nake. Fel meşrutetu qadiya el meşrutetu bil vasfi mutlaka. Ew qadiye yeşmilu daruriye bi şerti zati. Zat daruri be. Ve in quyide billa darureti zatiyeti wexta wê ga tusse bil qismi sanî wehdehu. Bi qismê sanî xaskîne bi qismê sanî tenê ve huvel muradu hahuna bil meşrutiyeti bi hesebil vasfî ku qismê sanî evê ku çi ye evê ku Meşrutê bi hesab bi mewduê re nine qeyid bi mehmûlê re ye. Erê. Bi mehmûlê re. والضرورة بشرط المحمول لا يخلو عنها قضية فعلية. Ebeden. Belê. Ebed. Zarureta bi şertê mehmûlê qediye Evet. Ve daruretu والضرورة بشرط المحمول لا يخلو عنها قضية فعلية أبدا فإنك إذا قلت مثلا جاب إنسان حيوان فإنه يكون بالضرورة جاء وقتك بابا بقى بدا مجبوري حال كونه با حتى كو جاب بابا مجبورية كو أذية ضرورية. Tamam. وهي ضرورة متأخرة عن الوجود. لاحقة به. لاحقة به لاحق به. Yani ku em bibêjin. وسائر الضروريات متقدمة على الوجوب. متقدمة لسر الوجودية موجبة إياه موجبة وسائر الضروريات متقدمة على الوجوب أوان ضرورية موجبة إياه موجبة وجوبنا وجودنا. واسم الضرورة يقع عليها لا بالتساوي. اسم الضرورة يقع عليها واقعي دبا السري نب مساواتي مساوية الضرورة. والاعتبار في هذه الضرورة أن يعلم أن القضية لا تكون خالية عن سائر الضرورات مع كونها فعلية. ومثلا فائدة اعتبار في الضرورة بمقدمة مقدمة سر وصفية بذاتي رأيه كبيفهم كني أف قضية نخالي ضرورات دنيكا قضية فعلية بقى يعني إلا أف ضرورته يا تنين هيك ضرورته يديش بلكي كهاب. أصابكم الله خيرا. بس بس بس.